بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الدرس الرابع: الحروف المتحركة، الحركات: فتحة، كسرة، ضمة. الدرس الرابع تمهرت أردت الحروف المتحركة يتحرك فيدلوج النبابي يازو فيدلوج. الحركات حركات ويم النبابيوش يميبالوت فتحة، كسرة، ضمة. فتحة، كسرة ضمة حركات يميبالوناتشو. እነዚህ حركات ፊደላት ጋር ተጣምረው ሲመጡ ፊደልን በባህሪዎቻቸው መሰረት እንዲነበቡ ያደርጋሉ። የነዚህን የተሐረኩ ፊደሎችን አነባበብ የምንማርበት የሆነ ክፍል ነው። ኢዘን አናባቢ ያላቸውን ፊደሎች ነው የምንማረው ማለት ነው። ተከታተሉ። ሐምዛ ፈትሐአ፣ ሐምዛ ከስራኢ፣ አኢ፣ ሐምዛ ضማኡ፣ አኢኡ። ሐምዛ ፈትሐ ሲሆን አ ተብሎ ይነበባል እያለን ነው። ሐምዛ ከስራ ሲሆን ኢ፣ ሐምዛ ضማ ሲሆን ኡ። ስናነበው ደግሞ የድምጹን ሐረካውን ስናነበው ድምጹን አጠር አድርገን መሆን አለበት። ሐምዛ ፈትሐአ፣ ሐምዛ ፈትሐ አ አንልም። አ ተብሎ አይነበብም። ቶሎ ብለን አ። ከስራም ሲሆን ኢ፣ ضማ ሲሆን ኡ። ተከታተሉ። ሐምዛ ፈትሐአ፣ ሐምዛ ከስራኢ፣ አኢ። አኢ አኢ ተብሎ አይነበብም። አኢ ቶሎ። ሐምዛ ضማኡ፣ አኢኡ። ሐምዛ ፈትሐአ፣ ሐምዛ ከስራኢ፣ አኢ። ሐምዛ ضማኡ፣ አኢኡ። ሃ ፈትሐሃ፣ ሃ ከስራሂ፣ ሃሂ። ሃ ضማሁ፣ ሃሂሁ። عين فتحاء، عين كسراعي، عاعي. عين ضماع، عاعع. حا فتحاحا، حا كسراحي، حاحي. حا ضماح، حاحيح. غين فتحاغ، غين كسراغي، غاغي. غين ضماغ، غاغيغ. خا فتحاخ، خا كسراخي، خاخي. خا ضماخ، خاخيخ. قاف فتحاق، قاف كسراقي، قاقي. قاف ضماق، قاقيق. كاف فتحاك، كاف كسراكي، كاكي. كاف ضماكو، كاكيكو.